ایول است و من عبدالله اشرف هستم در خدمتتان. حالا توجه کنید به سرخطی موضوعهای برنامه امروز. یک کشته و 5 زخمی. مناقشه نوبتی در مرز تاجیکستان و قرقیزستان در واروخ باعث مرگ آموزگار 52 ساله تاجیک شد. خوف اخراج و محروم ماندن از کودک. زنان مهاجر در روسیه به خوف جدا شدن از طفلانشان روبرویند. تنها وقت سند رو دیدند دخترم را به دستم دادند و ما را یک جا اینجا آوردند تا بلیط خریده برگردیم. دادگاه عالی تاجیکستان بررسی پرونده مربوط به آشوب خونین در زندان وحدت را شروع کرد. پرونده دیوم نو وارد شد نسبت 28 نفر محبوسانی که آشوب برداشتند در مؤسسه اصلاحی شهر وحدت مورد بررسی سودیاری قرار دارد. در نتیجه مناقشه در مرز تاجیکستان و قرقیزستان یک نفر ساکن ناحیه اسفره کشته، چند تن دیگر زخمی و یک افسر بلند رتبه وزارت کارهای داخله جراحت برداشتند. از زخمی شدن چند نفر از ساکنان قرقیزستان هم گزارش می رسد. مناقشه نیمه دوم روز 22 ایول در حال سر زد که قرار است پرزیدنت های دو کشور در این منطقه گفت و شنید داشته باشند. جزئیات بیشتر این حادثه را مولا رجب یوسفی می گوید. وزارت کارهای داخلی تاجیکستان تصدیق کرد که یک افسر میلیسا در مناقشه روز 22 ایول در مرز کشور با قرقیزستان زخمی شده است. در دفتر مطبوعاتی وزارت روز 23 ایول به رادیو آزادی گفتند عبدالرسول شامر سعیدزاده پدپلکونیک میلیسا و سردار مرکز اطلاعاتی ریاست کارهای داخلی در ولایت سوخت از تیر کمان جراحت برداشته فعلا در بیمارخانه می باشد و وضع صحتیش معتدل است. در برابر این افسر اینچنین آموزگار 52 ساله تاجیک جلال الدین قریف در مناقشه در مرز کشته شده، اینچنین 6 شهروند دیگری تاجیکستان جراحت برداشتند. خدمات مرزبانی قرقیزستان میگوید در این مناقشه 5 نفر زخمی شده به بیمارستان انتقال یافتند. گفته می شود در بین آنها کارمندان میلیسه قرقیزستان نیز هستند. طبق اطلاع اخیر راه واروخ آقسای همچنان بسته است و ساکنان واروخ میگویند نمی توانند از آن عبور کنند. رجبای احمدزاده رئیس ولایت سوخت روز 23 ایول در صحبت با رادیو آزادی گفت وضع در مرز دو کشور فعلا آرام است. آرام یگان پرابلم بسیار آرام حاضر من همینجا هستیم رفت آمد رفته ایستادهش یگان پرابلم نیست. سبب مناقشه چی بود است در نهایت ما نفهمیدیم. حاضر اینا مقامات تفتیش کرده اینجا حاضر ما هستیم مقامات حفظی ولایتی بادکنگی کاکسیم. با گفته نماینده رسمی خدمات مرزبانی قرقیزستان مناقشه در مرز زمان سر زد که ساکنان واروخ میخواستند به مناسبت سفر رئیس جمهوری تاجیکستان امام علی رحمان به اینجا در سر راه پرچم‌های تاجیکستان را آویزان کنند. ساکنان دهه آقسای قرقیزستان به این مخالف برآمدند و با گفته مرکز مطبوعاتی نیروهای مرزبانی تاجیکستان در حدود جمهوری تاجیکستان خودسرانه زمین را کافته پرچم ملی خود و لوحه آقسای را نصب کردند. ساکنان واروخ به این مقابل برآمدند و در نتیجه بحث به زنازنی کشانید. سبب مناقشه ها در مرز بین تاجیکستان و قرقیزستان در معین و علامت گذاری نشدن قسمت زیادی مرز است. مرز بین تاجیکستان و قرقیزستان 976 کیلومتر را تشکیل می دهد و از آن تاکنون تنها 504 کیلومتر آن معین و علامت گذاری شده است. بارهاست در منطقه های بحث طلب ساکنان برای آب و چراگاه و راه و بازار دست به گریبان شدند و تا حال چندین نفر در این مناقشه ها کشته شدند. مولا رجب یوسفی شادمان یتیم آزادی دوشنبه. رئیس دادگاه عالی تاجیکستان جزئیات آشوب در زندان وحدت را در یک نشست خبری در شهر دوشنبه به خبرنگاران شرح داد. در زندان شهر وحدت تاجیکستان در فاصله 6 ماه اخیر 2 آشوب خونین رخ داد که باعث مرگ 52 نفر زندانیان شد. تفصیلات موضوع در گزارش همکارم امردین علیموف. سردار مؤسسه اصلاحی به مهلت 4 سال از آزادی محروم کرده شد. شیر محمد شاهیان رئیس دادگاه عالی تاجیکستان گفت بررسی پرونده 34 محبوس زندان خوجند در دادگاه عالی کشور ادامه دارد و افزود که همچنین پرونده جنایتی محبوسان زندان شهر وحدت که در اسیان اخیر عیبدار دانسته میشوند در بررسی دادگاه عالی تاجیکستان قرار دارد. 34 نفر محبوسانی که به جنایت دست زدند با پرونده آنها مورد بررسی قرار دارد. پرونده دیوم نو وارد شد نسبت 28 نفر محبوسانی که آشوب برداشتند در مؤسسه اصلاحی شهر وحدت مورد بررسی سودیاری قرار دارد.
ба гуфтаи раиси додгоҳи олӣ ҳамчунин 4 нафар кормандони муассисаи ислоҳии шаҳри Хуҷанд бо шумули раиси ин зиндон ба ҷавобгарии ҷиноятӣ кашида шуданд. мақомот мегӯянд ошӯб кори дасти гурӯҳе аз ифротгароёни исломӣ буд, аммо ба қавли ҳомиёни ҳуқуқ бадрафторӣ бо зиндониён ва шароити бади нигаҳдорӣ сабаби ин ҳодисаҳо шудааст. вакилони маҷлиси намояндагон дар тоҷикистон мегӯянд бархе муаллифон қонунҳоро аз русӣ нусхабардорӣ мекунанд ки дар натиҷа зарурати борҳо ворид кардани тағйиру иловаҳо ба қонун ба миён меояд. мақомот рӯнавис шудани қонунҳоро аз русӣ рад мекунанд, вале коршиносон эътироф доранд ки бисёре аз қонунҳо нусхаи қонунҳои русӣ ҳастанд ва иҷрои он дар шароити тоҷикистон мушкилофарин мешавад. ҷузъиёти мавзӯъ дар гузориши ҳамкорам Сарвинози Рӯҳулло. масъулини маркази миллии қонунгузорӣ дар нишасти хабарии ин ниҳод сару садоҳоро дар бораи он ки 80% қонунҳо аз санадҳои Русия рӯнавис мешаванд рад карданд. онҳо эътироф мекунанд ки бархе санадҳои давлатҳои ҳамсуди тоҷикистонро ба кишвар мутобиқ мекунанд. аз ҷумла шӯрои байнипарлумонии иттиҳоди давлатҳои мустақил бархе қонунҳои намунавиро ба ҳар кишвари узв пешниҳод мекунад. ҳамин қонунҳоро аз экспертизаҳое ки дар пешбинӣ шудааст дар қонунгузорӣ, аз ҷумла экспертизаи забонӣ, экспертизаи гӯем ки сиёсиву ҳуқуқӣ гузаронида, бо назардошти ҳамин ин қонунҳоро яъне қабул менамоянд. ба гуфтаи ҳуқуқшиносон дар баъзан маврид қонунҳои тоҷикистон аз қонунҳои Русия бе назардошти шароити иқтисодӣ, иҷтимоӣ ва сиёсии тоҷикистон нусхабардорӣ мешавад. дар аксарияти мавридҳо зимни таҳия ва қабули санадҳои меъёрии ҳуқуқӣ воқеиятҳо, урфу одат, мавқеи ҷуғрофӣ, вазъи иқтисодиву иҷтимоӣ ва дигар вижагиҳо ба инобат гирифта намешавад. тобистони соли гузашта низ раиси парлумон Шукурҷон Зуҳуров фаъолиятҳои бархе намояндагони мардумро танқид карда гуфт, баъзе тарҳҳо аз қонуни кишварҳои дигар ноҷору бардошт шуда ба як қонун чанд дафъа тағйирот ворид карда мешавад. тағйири иловаҳои аз ҳад зиёд ба устувории талаботи қонун рахна ворид намояд. дар ҳоле ки қонунҳои тоҷикистонро ба қонунҳои Русия монанд медонанд, бархе масъулони давлатӣ онро як амали маъмулии қонунэҷодкунӣ медонанд ва Ӯзбекистонро мисол меоранд ки монанд ба қонуни танзими анъана ва ҷашну маросимҳои миллии Тоҷикистон тарҳи қонунеро таҳия намуд. вале палатаи болоии парлумони он кишвар тарҳро рад кард ва лозим надонист ҷашну маросимҳо дар шакли қонуни алоҳида танзим шаванд. ҳомиёни ҳуқуқ дар Русия мегӯянд муҳоҷирони тоҷике ки ба ин кишвар меоянд бояд масъалаи сабти иқомату санадҳои кӯдаконашонро ҷиддӣ бигиранд, зеро мумкин аст ҳатто тифлони навзодро аз модарашон ҷудо кунанд. Майя Ибодулоева яке аз чунин муҳоҷирон аст ки пулиси Русия мехост духтарашро аз ӯ ҷудо карда бигирад ва худашро танҳо ба Тоҷикистон бифиристад. гузориши телевизионии «Настоящее время» дар ин бораро ҳамкорам Мумин Аҳмадӣ тақдим мекунад. мушкилоти Майя Ибодулоева моҳи июн сар шуд. пулис ҳамон рӯзе барои тафтиш ба ошхона ба ҷои кори Майя омад ки ӯ кӯдакашро ҳамроҳ оварда буд. ҳуҷҷатҳои муҳлаташон гузашта ва кӯдаки бесанад нақшаи модарро ки мехост тифлашро дар Русия ба воя расонад ба ҳам зад. Майяро ба додгоҳ фиристоданд ва мубинаи 2 соларо гирифта ба шифохонаи бемориҳои сироятӣ бурданд. дар назди шаҳрванди Тоҷикистон шарт гузоштанд: ё довталабона санади бозгашт ба ватан ва билет гирифта меравад, ё худашро ихроҷ мекунанду тифлро ба кӯдакистон месупоранд. сафорат кӯмак кард ва барои мо санади бозгашт ба ватанро ройгон таҳия карданд. танҳо вақте санадро диданд, духтарамро ба дастам доданду моро якҷо инҷо оварданд то билет харида баргардем. масъулияти гусели ӯро хайрхоҳон ба дӯш гирифтанд, мошин ёфтанд ва Майяро то фурудгоҳ расониданд. барои ин кор як рӯзи дароз сарф шуд. аксаран дар ин гуна ҳодисаҳо кӯдакро ба мақомоти ҳифзи иҷтимоӣ месупоранд ва модарро ихроҷ мекунанд. бинобар ин мо намехостем ки айни кор бо ин зан сурат гирад ва барои ҳамин кӯмак кардем, вагарна мақомот кӯдакро гирифта ба кӯдакистон медоданд ва модарро ба ватан мефиристоданд.
جدا کردن کودکان از والدان نو نیست و گاه با فاجعه می انجامد. 4 سال پیش در سنت پتربورگ از زرینه یونوسووا شهروند تاجیکستان که مهلت سندهای اقامتش به انجام رسیده بود، پسری 5 ماهش عمرعلی نظرف را گرفتند. کودک پس از چند ساعت جدایی از مادر به طور شبهه آور در بیمارخانه فوتید. هیچ نفری را هم برای مرگ این طفل جوابگر نکردند، چون دکتران گفتند سبب مرگ طفل ویروس و بیماری دل بوده است. روانشناسان میگویند به کودکانی که از والدانشان جدا کرده میشوند ضربه سخت و جبران ناپذیری روانی میرسد که تمام حیات باقی میماند. فعالان جامعه شهروندی از مهاجران کاری که با اهل عائله به روسیه میآیند دعوت دارند که مسئله اقامت قانونی اعضای عائله را جدی بگیرند. سالهای جنگ شهروندی در تاجیکستان بسیاری از ساکنان دوشنبه از جمله روستاباران منزلهای زیستی خود را ترک کردند. تاتیانا آریخووا زن روستابار یکی از آنهاست که سالهای 90 منزل زیستش را در یکی از بیناهای بلند آشیانه دوشنبه ترک کرده به روسیه رفت. با گذشت 26 سال او با دوشنبه برگشته شخص دیگر را در خانه‌اش دریافت که همچنان دعوای صاحب ملکی دارد. تلاش‌های تاتیانا برای بازگردانی منزلش با چی انجامید؟ امردین اولیموف گزارش می‌دهد. تاتیانا آریخووا زمانی در این بنا با والدانش زندگی می‌کرد. این زن روستابار که در زمان جنگ داخلی تاجیکستان را ترک کرده بود، بعد از 26 سال به دوشنبه برگشته است. می‌خواهد منزلش را که به ادعای او نفر غیر قانونی صاحب شده است، بازپس بگیرد. تاتیانا بعد 26 سال فرار به تاجیکستان برگشت و زمانی که به منزلش در خیابان اسدالله غلاموف بینای 18 آمد که در خانه 2 حجرگیش خستگی راه را برآورد، درهایش را بسته دریافت. به درکوبیش نفر ناشناس برآمده اظهار داشت که آنها در اینجا زندگی میکنند و او را نمیشناسند. تاتیانا آریخووا به دادگاه برای تصدیق صاحب ملکیش مراجعت کرد، اما هم دادگاه ناحیه سینا و هم دادگاه شهری و در نهایت دادگاه عالی قرار کرده است که تاتیانا آریخووا صاحب ملک این منزل نیست. صبح 19 ایول آریخووا میخواست در نزد بینای سفارت روسیه در دوشنبه دست به اعتراض جداگانه زند. سفارتخانه روسیه به من اجازت نداد که نه در داخل حولی و نه در بیرون از آن اعتراض خود را بیان سازم. من فقط به عنوان شهروند روسیه خواستم از مقامات مسکو طلب کنم که در حمایت حقوقهایم کمک کند. برای گرفتن مشورت حقوقی یک جا با تاتیانا آریخووا عازم منزل رحمتالله زویروف، حقوقدان تاجیک و رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان شدیم. بعد از آشنایی با سندهای در دست داشته خانم آریخووا، رحمتالله زویروف گفت دادگاه غیر قانونی قرار برآورده است. وی صاحب ملک شده سال 92 و از جمهوری برآمده رفته است. وی میتواند منزل خودش را محکم کند و 100 سال نباشد. با وی منزل یگان کس اختیارداری کرده نمیتوند، یگان کس صاحب ملک شده نمیتوند تا که اختیار همین آدم نباشد یا که در اساس وکالتنامه و یگان آدم اختیارداری نکند. ضمناً تا آغاز جنگ شهروندی در کشور در دوشنبه حدود 700,000 نفر زندگی میکردند که بیش از 60% آنها را روستاباران تشکیل میداد. با آغاز جنگ شهروندی تقریباً کلیه روستاباران و نماینده های ملت های دیگر از دوشنبه فرار کردند. وزارت کارهای داخلی تاجیکستان میگوید مسئله دراز کردن مهلت نو کردن شناسنامه ها را بررسی دارد. بر اساس یک قرار حکومت، شهروندان تاجیکستان برای به قیدگیری سیم کارت ها باید شناسنامه خود را به شناسنامه پلاستیکی سال 2014 عوض کنند. مهلت عوض کردن شناسنامه تا 15 اوگوست مقرر شده است و صدها نفر نتوانستند تا این مدت شناسنامه خود را عوض کنند. رمضان رحیمزاده وزیر کارهای داخلی روز 20 در این باره چنین گفت. بیننده عزیز، این خبر آخر برنامه امروز بود. تا برنامه‌های بعدی خدا نگهدارتان.